جی بشیر بلوچ، کیا تفصیلات ہیں اس حادثے کے بارے میں اور مقدمہ کس کے خلاف درج ہوا ہے؟ جی بالکل، جان محمد کالونی ءِ کستیں رہائشیاں، سول لائن تھانہ ءِ کستیں حدود ایں۔ یک 6 سال ءِ کستیں معصوم ءِ کستیں چک صائمہ لغاری ءَ کستیں ہما کستیں، ہمائی ءَ کستیں کھلائیں کستیں پولا کستیں دست ٹچ بیگ وجہ ءَ کستیں ہمائی ءَ کستیں کرنٹ لگسا، ہما کستیں چک کستیں ہما موقع سرا کستیں ہما کستیں بیران بیسا شوزا۔ جڈیں تہ اہل علاقہ کستیں ہمائی چکر کستیں فوراً کستیں ہمائی برسان گوبار بیسو، ہمائی ءَ کستیں سول اسپتال ءَ پجائیں تہ جڈیں کستیں ہما دا کستیں ڈاکٹراں ہما کستیں چکے کستیں جاں بحق کستیں بیغے کستیں تصدیق کھزا۔ جڈیں تہ ہمائی ورساں گوں ما رابطہ کھزیں، ہمائی ورساں ہمے گوشگا، ہمے کستیں غفلت ایں، ہما تار کستیں کھلسیں کستیں تار کستیں پولا منخ کیا تھا، ہمائی وجہ کستیں گوستگیں شفا کستیں ہور بیسا، ہمائی وجہ کستیں ہمے کستیں چکار کستیں معصوم چکار کرنٹ لگسا، آئیں گوشگا ہمے کستیں تار کھلائیں وجہ، ہما تار کستیں ہمے پولا منخ کیا، ہمائی وجہ کستیں ہمے چکار کستیں کرنٹ آختا۔ جی۔ اے بابت ءَ کوئی گامگیج زورگ بیتا ہے نا؟ جی بالکل، اے ٹائم ءَ تو کستے کوئی کستے خلاف کستے اے ٹائم ءَ تو کوئی مقدمہ وغیرہ کستے درج کستے نہ بیسا، لیکن ہمائی کستے ورسائی ما معلوم کھزیں تو ہمائی ہمے گوشگا ما کستے، ہمے فی الحال آ وسی کستے ہمشیاں منخ کیا، ہمائی چکے کستے لاش سرا کستے ہمائی کستے کوہرام مچیا لوگا ما ہما کستے ہمے ترا موقف دیگ واسطہ کستے ہمائی کستے کنڈیشن نیست، ما کوشش کھزیں لیکن آ کستے اسی موقف نہ داسے۔ جی۔ باز باز منتوار بشیر بلوچ، مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگے واسطہ۔